یونیورسٹی آف تربت کے شعبہ تعلیم کے زیر اہتمام آرٹس، کرافٹ، کیلیگرافی اور ماحولیاتی تعلیم پر مبنی آرٹس ایگزیبیشن کا انعقاد کیا گیا۔ جامعہ تربت کے پرو وائس چانسلر ڈاکٹر منصور احمد نے ایگزیبیشن کا افتتاح کیا۔ شعبہ تعلیم کے طلبہ و طالبات نے پینٹنگز، خطاطی کے منفرد انداز، سوئی دھاگے کے ذریعے بنائے گئے فن پارے اور پیپر کوئلنگ کے علاوہ ثقافتی اقدار پر مبنی پروجیکٹ ماڈلز نمائش کے لیے رکھے تھے، جو تعلیم، مصوری، ماحولیاتی سائنس اور زراعت کے روایتی اور جدید تکنیک کے عکاس تھے۔ تو ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ مقصد ہی ہمیش اِنت کہ وانگ ءِ چونی ءَ بہ بی۔ اسکول ءِ توکا اسپیشلی سیکنڈری، ہائر اسکول کہ استاں، ہمیں تو وانگ ءِ میتھڈ چی بی۔ تو آئی ءِ سلیبس ءَ تو بچارے، آ سلیبس ءِ توکا کسے پریکٹیکل ہما تو میتھڈ استاں، آ بھی انکارپوریٹ کتگ، تاکہ گونڈوانا کسے پریکٹیکلی ڈیمانسٹریٹ بکنائیناں کہ اے تھیوریٹیکل اسپیکٹ تو آئی وتی جاگہ ءَ، تو گونڈوا روئے ما وتی زمانے ءَ تو اسکول ءَ ہر چیز ہوتا تھیوریٹیکل وانگ۔ بلے نوں اے کسے زمانگ ءَ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ ایجوکیشن سلیبس ءَ آہاں کمو مزید اپڈیٹ کتا و آئی تو پریکٹیکل ڈیمانسٹریشن انکلوڈ کتا۔ دراصل دنیا کنورٹ بوتا ڈیمونسٹریشن، ہما کہ ٹیچنگ میتھڈز کہ ہستے ہمائی نیمگا چی۔ تو ما، مئے دراصل مقصد ہمیش کہ مئے کرا کہ مئے بی ایڈ ءِ ہما کہ اسٹوڈنٹس ہستاں، فیوچر ءِ ٹیچر آں، تو آہانا ان فیوچر کہ آ وتی اسکولاں رواں ٹیچنگ ءِ پردر واسطہ، تو ما گوشاں کہ آ ما کہ مئے کہ چونکہ ما ٹریڈیشنل میتھڈ یوز بوگاں، اکثر لیکچر میتھڈز آں یا ٹیچر سینٹرڈ اپروچ ایں، تو ما گوشاں ٹیچر سینٹرڈ اپروچ کستیں دنیا ءِ توکا آلموسٹ ختم ایں۔ اور مئے کہ اے کہ ٹیچرز آں، ایشاں ما ٹریننگ دیگایاں، تاکہ اے باندا وتی جاب ءَ رواں، وتی اسکول ءَ رواں، تو اے ہمیں ڈیمونسٹریشن میتھڈ کہ استیں، ہمیں کانسیپٹ کہ استاں، اگر کانسیپٹ جیسا کہ مئے انوائرمنٹل ایجوکیشن ایں، دیما آرٹ، کرافٹ اینڈ کیلیگرافی ایں، تو ایشاں اگر ما فار ایگزامپل پیپر اینڈ پنسل ءِ ذریعہ تا مختلف ہما کہ ڈیمونسٹریشن ہما کانسیپٹ ءِ جند ءَ تیار کناں، جوڑ کناں، گونڈو ءَ سمجھاناں تو گونڈو ءِ لرننگ گیشتر بیت۔ اسٹوڈنٹانی ہما کریٹیوٹی ہستاں، آ انفولڈ کنائینگ نہ بوتگاں۔ اگاں ما اسکول لائف ءِ گپا بجناں یا کالج لائف ءِ گپا بجناں، وہدے کہ اے یونیورسٹی ءَ اتکگاں و اے سبجیکٹ ءَ کہ وانینگ بوتا ایشانا یا وانینگ بوگانے، ایشی ءِ مستریں فائدہ ہمیش ایں و گونڈوانا ہمے فائدہ جہاں تک منی خیال ءَ رستا کہ ایشانی ہما جند ءِ سیلف ہما کریٹیوٹی کہ مرچی مئے دیما اتکا آ ریپریزنٹ کنگانا۔ اگر ما بچاراں وہدے گپ ءَ بجناں چونہا اے پوریں سیمسٹر ءَ مارا کورس گونے، بلے ما مڈ ءَ تک تھیوریکلی ونتا چیزانا۔ تھیوریکلی ونتا گڑا مئے کہ فائنل بوتا، فائنل ءَ را ما اسٹارٹ کتا، گڑا فائنل ءَ ایشاں باقاعدہ پریکٹیکلی کار کتا۔ اور پریکٹیکلی اشکیں کارے نہ، بلکہ ایشی ءَ چی ریلیٹڈ مئے گونڈواں یا مئے جند بہ بیتے بازیں چیلنجز فیس کتا۔ چیلنجز چو اے رنگا کاہنتی کہ مئے کرا ریسورسز ءِ کمی اے و مئے کرا ہما آرٹ، کرافٹ، کیلیگرافی ءِ مٹیریلز آنی کمی اے۔ نو ایشانی کمی ءِ وجہ چی لیک آف ہما ریسورسز آنی وجہ چی گونڈوانا سک باز ٹائم لگتا ایشانی جوڑ کنگ ءِ واسطہ۔ منی نام مینا محمد حسن، ما ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ ففتھ سیمسٹر ءَ آں۔ منی پروجیکٹ جو کہ استی ما ٹیم ورک کتا، آئی توکا ما واٹر سائیکل ریپریزنٹ کتا کہ چونیا واٹر سائیکل پروسیس مطلب ایکٹیویٹ بی مئے ورلڈ ءِ توکا، مئے ارتھ ءِ سرا، مطلب کجام وڑا ما، مطلب کجام وڑا واٹر سائیکل مئے نیچر ءِ گوما انٹر کنیکٹڈ ایں اور مارا کجام وڑا سسٹینیبل ایکشن یا کہ پریکٹسز کنگ لوٹاں وتی ارتھ ءِ پروٹیکٹ کنگ ءِ واسطہ۔ من نام قمر امداد ایں، من بی ایڈ ففتھ سیمسٹر اسٹوڈنٹ آں۔ مرچی کہ مئے ایگزیبیشن ایں، مئے ایگزیبیشن ءِ توکا مئے انوائرمنٹل ایجوکیشن یک سبجیکٹ ایڈ ایں کہ آئی توکا ما بازیں اے وڑیں کار استاں، پرابلمز استاں کہ ما آئینا وانیں، اسٹڈی کنیں و ہمے پرابلمز آنی سرا ما یک ایگزیبیشن کنڈکٹ کتا۔ اے ایگزیبیشن توکا لہتے میجر پرابلمز آئینی سرا ماڈل بھی بنائینگ بیتا، اسٹوڈنٹاں سک باز ایفرٹس بھی ایشی توکا استے۔ آ مختلفیں پرابلمز آنا ہائی لائٹ کنگا آیاں اور مردمان دیما آرگا انت۔ مطلب وہدے کہ ما چی پینٹنگ بنائینیں، ایشی سرا ما وتی کلچر ءَ دیما آرت کنیں۔ ننو ما اے آرٹ بنائینتا، شمئے تو یعنی بازیں کہ تی جست کن، آ اوشی چون کلچری، بلوچی کلچر اے، ایشی چی چونی بلوچی کلچر پروموٹ بی، دنیا مارا زان کہ یعنی ما بلوچ ایں، اے مئے دود و ربیدگاں، اے مئے چیزاں، یعنی یک آرٹ، یعنی یک ذریعہ کہ وتی بیوٹی ءَ پیش بدار۔ مئے پروجیکٹ جو کہ استیں بایو ڈائیورسٹی ءِ بارہ ءَ انت۔ بایو ڈائیورسٹی جو کہ ٹرم ہستیں، آ فرسٹ آف آل کوئن کتا ڈبلیو جی روزن ءَ 1985 ءَ، اور بایوڈائیورسٹی دو ٹرما چے مطلب درتکا، یکے بایو، یکے ڈائیورسٹی۔ اور ما مرچی یک پروجیکٹ، چونکہ مئے ایگزیبیشن بوگا، ما پروجیکٹ بنائینتا وتی پولوشن ءِ سرا۔ پولوشن بچا ما گوشاں آلودگی ءَ را، کہ یک ماحولے ءِ توکا پولوشن ءِ اثرات چی بوت کت کناں۔ ایشی ءِ توکا جیسے کہ ما مرچی بچاراں ہمے گوات ءِ آلودگی انت کہ گوات ءِ توکا مختلفیں زہریلیں گیس انوالو بوگاں کہ آنی وجہ چہ مارا لنگز کینسر، دگہ بازیں کارڈیو واسکولر ڈیزیزز کہ ہستیں پھیلگاں، اور باقی ہستیں کہ مئے ایٹموسفیئر بھی چچو افیکٹ بوگاں۔ ابید ایشی ءَ چہ کہ ایٹموسفیئر ءَ چہ ایسڈ رین ءِ ہم خطرہ بوت کت کن۔ نوائز پولوشن کہ ہستیں چہ کوکار ءِ وجہ چہ بازیں انسان ءَ را یعنی مینٹلی بھی ڈسٹربنس رسیتیں چہ نوائز پولوشن ءَ چہ۔ اور باقی زمینی پولوشن کہ ما ہمے کچراں زمین ءَ دور دیاں، او مئے نیچر ءِ کہ اصل خوبصورتی ایں، ہمے زمین ءِ کچرا ءِ دور دیگا چہ اصل خوبصورتی بھی ختم بیتیں۔ یونیورسٹی کے طلبہ و طالبات کی کثیر تعداد کے علاوہ اساتذہ کرام، انتظامی عملہ اور دیگر تعلیمی اداروں سے آنے والے طالب علم اور اساتذہ کرام نے سبق آموز پروجیکٹ میں گہری دلچسپی ظاہر کی اور پروجیکٹ بنانے والوں کی صلاحیتوں کو خوب سراہا گیا۔